ኤርትራውያን ነበርቲ ዋሽንግተን ዲሲን ኤድመንተንን ዓመታዊ ፌስቲቫላቶም አካይዶም ሃፍቶም ፍረዝጊ ንዘዳለዎ ጸብጻበ አዲብ ዓብዱ ከኦርበዩ ኤርትራውያን ነበርቲ ዋሽንግተን ዲሲ ሕብራት መንግስታት አሜሪካን ኤድመንተን ካናዳን ዓመታዊ ፌስቲቫላቶም ብምዕሩግ አገባብ ጸንቢሎም ዋሽንግተን ዲሲ ንሰለስተ መዓልታት ኣብ ዝቐጽለን ብ14 ነሓሰ ዝተዛዘመን ፌስቲቫል ካብ 30 ከተማታት ምብራቃዊ ዞባ ሕብራት መንግስታት አሜሪካ ዝመጹ ዜጋታትን መሓዙት ኤርትራ ከም ተሳተፍዎ ካብቲ ቦታ ዝበጻሕና ሓበሬታ አመልኪቱ እቲ ፌስቲቫል ቁሸት ብሄራት ዝተፈላለዩ ባህላዊ መደባት ህዝባዊ ጓይላ ሰሚናራትን አስተምህሮታትን ምርኢት ቅብኣን ቁሸት ህጻናትን ዘጠቃለለ ነይሩ ላዕለዋይ ልኡኽ መንግስቲ ኤርትራ ድማ ንህሉ ፖለቲካዊ ዲፕሎማሲያውን ቁጠባውን ኩነታት ሃገርናን ዞባዊ ምዕባለታትን ዝምልከት ሰሚናር አካይዱ ጎንጎን ፌስቲቫል አበርክቶ አወጻእ ዝነብሩ ዜጋታት ኣብ መደባት መኸተን ምድንፋዕ ዝዓለመ ዓውድታት ዘተ ከምኡውን ብዝተፈላለዩ ሙያውያን አስተምህሮታት ክካየዱ እንከለዉ ኣብ ስፖርታዊ ውድድራት ዝተዓወቱ ድማ ተሸሊሞም ኤርትራውያን ነበርቲ ምዕራባዊ ካናዳ ብወገኖም ካብ 5 ክሳብ 7 ነሓሰ ፌስቲቫሎም ኣብ ከተማ ኤድመንተን ብውዕዉዕ መንፈስ አካይዶም እቲ ፌስቲቫል ሰሚናራት ህዝባዊ ጓይላ ባህላዊ መሰናዶታት ስፖርታዊ ውድድራት ንቆልዑ ምስ ባህሊ ሃገሮም ዘላሊ ንጥፈታትን ካልእ መደባትን ዘጠቃልል ምንባሩ ተፈሊጡ ጠቅላላ ቆንስል ኤርትራ ካናዳ አቶ ጥዑም ዝግ ተስፋይ ተሳተፍቲ ዝገበሮ ሰሚናር ብውህደት ህዝብ መንግስትን ዘላቂ ምዕባለን ማሕበራዊ ፍትሕን ምርግጋጽ ዝሰላሰል ዘሎ መደባት መኸተን ልምዓትን ከምኡውን ተራ አወጻእ ዝነብሩ ዜጋታት ዘብርህ መግለጺ አቅሪቡ ኣብ ዞባ ማእከል ሳላልዑል ምትሕብባር ወለድን ምሕዳራትን መሻርክትን ኣብ ጽላት ትምህርቲ ካብ ዝሓለፈ ዓመታት ዝሓሸ ውጽኢት ከም ተመዝገበ ተገምጊሞም ብ17 ነሓሰ ኣብ ዝተኻየደ ገምጋም ዝርግሐ ኣብያተ ትምህርቲ ካብ መባእታ ክሳብ ማእከላይ ደረጃ ንምስባሕ ብዝተገብረ ወፍሪ ኣብ ዝበዝሕ ክፋላት ዞባ ተምሃሮ ብቐረባ ኣብ መኣዲ ትምህርቲ ክጽምበሩ እኳ እንተኸኣሉ ኣብ ንኡስ ዞባ ጋላ ንፍሒ ኣብ ምብራቃዊ ኣጻድፍ ጉልዒ ዓርቢ ረቡዕ ጠማምዖ ዓዲ ሃከፋን ዓዲ ቀሽን ግን ኣብያተ ትምህርትን ተወሰኽቲ ክፍልታትን ከም ዘድሊ ተገሊጾም ሎማ ዓመት ካብ መዋእለ ህጻናት ክሳብ ካልኣይ ደረጃ ተመዝጊቦም ክመሃሩ ካብ ዝሓገዩ ልዕሊ 153,000 ተምሃሮ እቶም 87 ሚእታዊት ናብ ዝቕጽል ክፍልታት ከም ዝሓለፉ ዝተቓሰት ገምጋም بمدب تمرتنا عبيت مت أم هايمنت أزيو أنقل كيلو كانت هونه أتوم زيجاتات كينيا متفا أم هايمنت نخوت سلوك حسب الزهاغيرهم حلافيش أنفر منيستر تمرت زوا ما أكل ممهر بلا هاب تجابر أبز اسمعك قال أب عملت تمرت قلت عشان 10 حمشتن قلت عشان 10 شدشتن زنبر حيال ندخل من جنتات بمجمجم نقص علي أبز السلاسل سراح جاز خمس خانة بمتكاس نزولت أو تصيد ستم زمدنا ولدن أبيات تمرتن بعتب كسر حل مخانة جليسهم أبزوا ما أكل وأنا دايركتر كفل محبراوي أقول قلت عطوا على أب تسفاس الله سبوجنو من قصة جمير وزلو نايمو استخدم السجومتي أب من محياش مسرح ممهارن مستمهارن عبي أستوات كم زجبر زلوت ونعمنت بمتكاس ممهران بجبو سرحهم كسلاسلون من محدراوي مقود صارت كحيل تلابيهم أبزوا ما أكل 250 شعاتن مؤلهة أنات 210 حمشتن نايم بعتا 40 شمنتن نايم أكلاي 10 حمشتن دما نايكلاي درجة أبيات تمرت الله أبزوا ما أكل لابز حالف ورحي بوفري كرمتاوي لمعات تمهارو لعلى 10 مليون نقفاس تمن سرحات كم تسلاسله أبجنفر منستر تمرتتي زوبا حلافي وفر تمهارو لمعات أتو أبراهام برهي نيرين حبيرهم بمسرة حبريت أتو أبراهام بتي كب 10 تخلت حملة كسب 10 حالنا حاسي أب سسان حمشتن نقط أتاستخيدن أستاد شوعات شحت مهارون عليتو من استوافر للمدب لعلي شوعات 210 شوعات كيلومتر قناتاوي زالاتات كسرحن كله لعلي 218 كيلومتر قناتاوي زالاتات دما تصقينهم بزي كازي أستاد 295 شح غدا غد تخوايتو استفلالي كتكلن كله لعلي 62 شح اتكلت دما تخوسكيسوم بزي كازي أبدحنا الترافيك استوافر تمهارو قدلت نزفتصمو لعلي 25 شح مراحت مخاينن بشغلتاتات كقرمو نكلو أب استفلالي أبيات تمرت تبلاشي تصنحي أستاد 9,000 صدقاتات كم تتصقني أتو أبراهام بتوسح قليصهم